بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد إتاي كتاب قواعد الأربع إلى كتاب الشيخ محمد ابن عبد الوهاب بيسلم الندر تاشي فيجز وتطورد بي لسب ولد تجنقاني بشرك در يا لسب تشركك ليتغافر ببداية دريا لسب تبداك ليتغافر يتونقاي غار فوني يدانسب تتونقاي غار تيدوتك ليتقوتب إرزا يغدانسب إرزتي غدوت ليتقوتب واري إلانسب واري تبلوت ليتقوتب جبنو بچالا إلانيسب تبلوت كليتقوتب ليتي أدبار ليتي أوغار إلانسب تيتي أدبار تيتي أوغار تبلوت ليتقوتب مغرغبيان أربين كمسن جماتن أنسنبتن قدر سنبتن بالاني أيامي كفافلة إتغزانسب تينكالي شرك ليوج تلفي لفاتك الدي التاني ياو باكويسات لسميتني إتكراكرون سبتا وينم دمو توحيد اللهن ببتشينت تغزوت أيود دوني سبتا كذبه والكوني كتابنيا الله سبحانه وتعالى ياتنو زينو كتابنيا يسب ولد إرزت ياقد يتونقاي غار تيد عبريت يورد قاتباريت يورد الكسوت يورد سورغان يورد أناجينة يد شيطان تيدغزا إرزت ياقد أي بوت تيدفا ببشبوك بغمربوك أتيل يسب ولد أنزو جيغلون لدلني مياندرو كتابنيا قرآن قروني بلو يعني بسر وينم دمو بالفاتي غار يدو نقوني قرآن قرو يبلو يعني بسر لايك أربيم تيلو محمد بن عبد الوهاب نا وهابي بالون إسادبون وهابي ليني جز بيسلمنا أي تشالان جز محمد بن عبد الوهاب باكبابي ميالي كتابينيا درو مناروي إن إمام الشافعي إن إمام أحمد إن إمام أبو حنيفة إمام مالك أراتي مذهب تيلفو يناروي سب تشكو يلفن سبنجي تقق كامت أي جز أدميل إن يدمو قرآن حديث للتكيتلنا صحابة أبو ياسو للاشنا تيززنان أني قرآن حديث يتقارنان جز بمتا يجين كتابين يشوام كتابين محمد بن عبد الوهاب يميون إمام أحمد ميون إمام شافعي نوم إمام مالك ميون من نمك ينبينا عليه الصلاة والسلام قال يتقارنان جز إنز بمتا قدمك لو تكيبلنا التامي ميش محمد بن عبد الوهاب الياني ميش سومنك ليسلمنا لفان يرورين كتابين ينار أقران قران دعوة أشان قرآن تفسير أقران حديث ترجم أقران توحيد أستماران تشرك أستنققان هنا نمكن يهامي أساوى بيون تقرآن تحديث النبي عليه الصلاة والسلام قال إدقاج أنجز بونا إلو تكيبلني سلزي يجي كتابين شركة لينا چانكو توحيد ليستمرانكو بدع ليستمرانكو بالله هدر أقاروت لتشاليلانكو عبريتو كاتباريو الكسو سورغان باياميون بچلم بغمرة ببشا ببوك إلاني جز لياتراننكو يوهان سميات أفون انجي أجز جزين زي متأكسب ألون أجز جز بامتا إنيام أتومم هلم ليلو تكيبلني جن الله سبحانه وتعالى إنكو بالان نبي عليه الصلاة والسلام إنكو بالون بيبتاي القرآن بيبي قطر بيبي أنكس الله إنكو بالان نبي عليه الصلاة والسلام بيبي حديث نيم عدنا عائشة رضي الله تعالى عنها بالك حديث إنكو بالون أبو بكر بالك حديث إنكو بالون نبي عليه الصلاة والسلام تيرز أترون يتونك أيغار تيدوت أدرون إنكم دمو بشبوك غومربوك أتكانو إمبلسام جبنو دابسيزاش إليني جز أترون بالا النبي عليه الصلاة والسلام ياو عليك جز أستلال لفانينجي أجز جز إنزي يمت أسب علون وهابيهم إلين جز بيسلمنا إيلا أجز جز يمت أجز كل ياو جزن مش يلفن يوت أن يورد مش تلفة توت أي توردي عدي لفات كاي إتانت كتاب قواعد الأربع إلو تانت كتاب بالله فكات إشان لنزوتي موكرنان بسم الله الرحمن الرحيم بالله سبحانه وتعالى أزاني روح بوني بالله سم إجمراويلان أسأل الله سبحانه وتعالى الساليو الكريم أزاني يوني الله الساليويلان رب العرش العظيم يروري يارشي بالبيت يوني الله الساليويلان الله سبحانه وتعالى سابت سماي سابت دجي فترة سابت بلاي دمو الله سبحانه وتعالى أرش علي الله دمو تارشي بلاي يهونان سلزي الله تارشي بلاي هونوتك إيمانوت تي إيماني الدني أكال الله سبحانه وتعالى تارش بلاي ألونا بولي بيت على إلان سب يكفرن تسلمنا يوجان
የጌ ኪታበኛ የሱሩሪ የቁጥብይ የአህባሺ እንዲሁም ደግሞ የተብሊጊ የተለያየ ግዝ ስሜት ከተከተላነ ያቀወር አፍሪ በላኔ አብሬት ላብሬት ቃጥባሪ ለቃጥባሪ ጋሬረ ለጋሬረ ብርድ ልብስ ተከናነባን ኢርዛያጃኔ ኪታበኛ በሸሽት ብር ቦሽት ብር በሴት ከኢረብሻኔ ኪታበኛ ላለ ኤትሎዊ ቢልም አላህ Subhanahu Wa Ta'ala ታርሽን በላይ አላህ በበለ ቁርአን ይወዳል ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሰላት ሊያመጡት ሄዱ አይነን ፈኖ ሄዱ ሰላት ሊያመጡት ሄዱ ሱቅ ለፈኖ ሄዱ የመጀመሪያ ሰማይ አትከፈቱ የወሽተለኛ ሰማይ አትከፈቱ የሽተለኛ ሰማይ አትከፈቱ የአራተለኛ ሰማይ አትከፈቱ የአምስተለኛ ሰማይ አትከፈቱ የስድስተለኛ ሰማይ አትከፈቱ የሰባተለኛ ሰማይ አትከፈቱ ሆነ ሰላት ኤንዙ መጡ ባሉ ገግምኒም የሱፈይ ኪታበኛ ይውድነቃን እንደገና ደግሞ አብሌን አትበሉ ይላል ኢታይ ተገግኒም ያመጡ ይግዝ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም በበለ ሐዲስኒም አላህ ታርሽ በላይ ሆኖ ተካይ ይወዱን አቁ አህባሽታይ አጂስ እምነቴን ዘየመጣይ ሰብቻ ታይሁ ተነሳራ የመጠን መልእክት እንጂ የእስልምና መልእክት አልሆነ አላህ ታርሽ በላይ አላህ በቁርአን ካይ አልረህማን አላል አርሽ ይስተዋ ይላል አላህ ታርሽ በላይ ይላል አኩም ደግሞ በቀረ ቁርአን አሚንቱ መን ፊ ሰማ በሰማይ ያለ አላህን ጎሽታን አመንኩም እንዴ ይላል አላህ በቁርአን በበለ ቁርአን አላህ ታርሽ በላይ ሆኖትከ ተረጋግጣል ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም የሰብ ወልድ አረፈ በቃና ነብይሳት አላህ ሰማያት ዱንያ ይወርዳን ይወላይ ባሪዬ እንመጦን ኢላን እንደገና ደግሞ ታሮት አድሸሽትኝት ይቀር አላህ ሰማያት ዱንያ ይወርዳን ባል ወረዶ ተካይ ያምነናን እንጂ አይነኩ ይወርዳን አይነኮን ይሌኔ አላህ ገገንክ ይችላል ወረዶ ተካይ ግን ያምነናን ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ይወርዳን ባሎን ይወርዳን አይነኮን ይወርዳን አይነኮን ይሌኔ ይለው ገብ ነብይ ቢታይ አላህም ታርሽ በላይን አይነኮን ተጎበላን ወይ ቃነናን ወይ ኢንኩን ወይ ይለውችን አላህ ለይሰ ከሚስሊ ሸይኡን ወሁወ ሰሚኡን በሲር ለአላህ ቢጤም አምሳያም ኤለይ ወኢሰማን ያንጃኑን ጎሽታ ስለዚህ አላህ ታርሽ በላይ ኤለይ ይሎን ሰብቸ አላህ ቡልሜት አለ በሰብሚ አለ በዚነትም ያለ በሽማንጋርም አለ ቡልሜት አለ ይሎን ሰብቸ ሲስልምና ሻንጠን የሚንዙ ይወጡ አላህ Subhanahu Wa Ta'ala ታርሽ በላይ ይሰማን ያንጃን በሰቦል በቀልብም ከያለ ያዋል ከያነም ያሰባያነም በቀልብም ከያለ ሁሉም ጊዜ ያለ ይሽላን አላህ ስለዚህ የሮሬ ያርሺ ባለቤት የሆነ ጎሽታ ይሳላያው ይላል አየተወላካ ሊቱ ዳጀ ወዳጅ ሊሆና ይሳላያው ይላል في الدنيا ቢብታምቴ ባንጭርቴ ባድ ዱንያ በሎት አላህ Subhanahu Wa Ta'ala ምን ባለ በቁርአን ካይ ወመል ሐያቱ ዱንያ ኢላ መታኡል ጉሩር ባል ኢተቴ ቅርቢት ዓለምተ መሸንጋያ ቢቶን እንጂ ገነ ምንም አልሆን ትላን አላህ Subhanahu Wa Ta'ala ቢብታምቴ በዱንያ ወዳጅ ሊሆና ተውዱግዝ ሊቀራ ፈሊግዝ ሊገጥማ خير ግዝ ሊገጥማ ትትሞትም በሻሃዳ ሊትሞት ከፈር ከለትሞት እስልምና ተበከልቲንስ በሱና ሊጸና አላህን ይሳለን ካውላ ወልአኺራ አኩም ደግሞ ባብተት በሩክቴ ባድ ወለልአኺረቱ خير لك من الاولى ባለይም ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቲትተቴ ህይወት የአኺረቴ ባድ ተጠቅላሃት ባለይም ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱንያም እየም አደም ኢለው ተራከም ነባሉ ለሰብ ወልድ ደግሞ አደ ሸለቆ ወርቀ ቢዮቢ ኦሽትለኝ ኢትሚናም ባል የሰብ ወልድ አፈካ አድም ግዝ ለሜ ላይ አፈር ቢሆን እንጂ ቀበር አገቤን ቴፉ እንጂ ይለጥፍ ባል በአኺራም በዱንያም አላህ Subhanahu Wa Ta'ala ሊቱዳጅህ ይሳልንካው ይላል ወየጅዓለከ ሊያሻም ይሳልንካው ይላል ሙባረከን የተባረከ ሰብ ሊቶን ይሳልንካው ይላል የጌ ኪታበኛ ወሃቢ ዱያትራን ኢሎን ይወል መሐመድ ኢብኑ አብዱል ወሃብ ዱያሻ ዱአ ኤተካይ ሚጥሩ ባዱቃዋ ባልፋቲ በሰላዋት ጫቲ በሊ ኢልልቲል ቲሼብሊ ቲደልቅ አያሲባሌን እንጂ ሉልም ከወቅት አለ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ተሰላዞፍ ዱአ አላሱን ለብቹ ያሱያን ዱአ አላ በርኩ በሱጁድ በቃነኒ በትጎበሊ ቲኢኒ በጋርቲዮቲ ጋርፈነቲ ገቢ የንግዴት ይዲ ተንግዴት ይትከነበሊ መስጊድ ይገቢ ተመስጊድ ይወጥ ያሱያን ዱአ አላ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ግን ተሰላዞፍ አሲገዶ ነቆን የሳሃባብቸን የሚት ተክነበሉ ዘውሮ ነቆን ዱአ ያስቢ ሐዲስ አድም ኢለ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ሊቄራሃ ኢጦክስንካው ወየጅዓለከ ሊያሸም ሙባረከን የተባረከ ሰብ ሊያሸም ኢጦክስንካው ይላል አይነማ ኩንተ ማንነሚት ቢቶን አላህ Subhanahu Wa Ta'ala ወዳጅ ሊሆነ ይሳልንካው ይላል ወየጅዓለከ ሊያሸም ሚመን ሰባ ኢዛ ኡዕጢያ ባቡ ይሳት ደግሞ ሸከረ አላህ Subhanahu Wa Ta'ala ፈየግዝ ባቡ ይሳት ያምሰግናል ለአላህ ሹክረ ይውባን ሰብ ሊቶን ዱያሽንካው ባል ባረመት አልহামዱሊላህ በሎታዩን አፊ ባበ ሲገዱት መስጊድ ግቦ ሲገዱ ባሉያን የልጅ ወልደ ገበሊ ሰግድ ይንዳቼ ደግሞ ሰላተክ በወቅት ሲገደ ቂራ ሲገደ ባሉያን ሊሰግድ ሃይድ በመጠቤ ሰዓት እትሰግድ ታሃይድ ዞፍ ቦንት ሶፍ ሊሰግድ ሶመሊ ሶመን ፈረንከ ያለ ሰባጅል ያሽ ፈረንከ ባሌ ደግሞ ዘከልዮብ እንደገና ደግሞ ያቦት እንደቲንቅ አቀሪጤሪ የጎረቤት አቀሊ ቄሪ ምስጋና ኢልያኔ ባረመትም ባካልም ያሱያኔ ለአላህ Subhanahu Wa Ta'ala ምስጋና ይሆናል በሎትን አላህ ባባሳት አላህ ለታምሰግነይም ይሳልንካው ይላል ወይዙብትሊያ ሰበር አላህ ደግሞ በተለያየ ጊዜ ቢቲ ፈትን ሰብረ ሊያሽ አቦት ይሞታን እንደት ይሞታት ወልድ ይሞታን ዲነት ይጠፋን በሽታ ይመጫን የተለያየ ጊዜ ይመጫል ስለዚህ በሽታ ሙሲባን በመጠሳት ሰብረ ለታሽ ደግሞ አላህን ተማጸንን ይላል አላህ ደግሞ ምን ይላል በቁርአን ኢነማ ይወፈስ ሳቢሩን አጅረሁም بغير ሂሳብ ይላል አላህ አነይ ሰብረ ያሱን ትግስት ያሱን ሰብቻ ሙሲበት ይመጭም ዲነኒም አደጉ አይዶን ሰብቻ አይትሽ መደሙዶን ሰብቻ
كذب أول كون سبتة باقي أنون سبتة تجستياسون سبتة يعلم منهم قدب دموزني بكفلي ما ولا الله سبحانه وتعالى بجنام قرآن كاي وبشر الصابرين صبر ياسون سبتة أبشروا بليمو جنة تزقع جنة ما تجهنا بكيرايمان بليمو ليمان للنبي عليه الصلاة والسلام سلزي مصيبان بيمت بهان سات صبر لتاش الله سبحانه وتعالى تأكسن كاولا وإذا أذنب وانجل باشي سات دمو استغفار تياشان سبلتون الله نتأكسن كاولا الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا إلى أتم يامنكم سبتة يا الله توبة أسو جلسيون توبة تونجلام نيكو توبة بلوت مسفر تلي أدسب وانجلا شان قزبونا وانجلا تقعنو تلبي وإنكم دمو وانجلي تكاي تكنبالان دمو ليهد قرط حسابة سو تلبي باشي قز دمو تسأتو تلبي غناي دمو يسبك أبوهنا لسب كمبلو تلبي بيمم يسبو حق بغرفة دانغم بغفة يسب حق أبوهنا كمبلو تلبي سلازي توبة أسو جلسيون توبة لا نبي عليه الصلاة والسلام إيه بايام سبقين وين دمو تسبقين بلاي توبة يا شوبال بقنا حديثم دمو متوقن يا الله هنيت مارت إسالة يا وبال سلازي وانجل باشي سات نبي عليه الصلاة والسلام يسب ولد كل بني آدم خط أبال يسب ولد إساسة عمبال جن وخير الخطائين التوابون بال توسب ولد في سبلوت ستكتعلان كم ويتكلموا على نسب موت مچ أنا كلشي عبد الله بن عمر مننا إذا أمسيت فلا تنتظر السبا باسوجه أروتها كيرة وإذا أمسيت فلا تنتظر السبا بامشي دمو سوجاتها كيرة إلنا سلزي توبة بلوت كم أسوتن موت مچ أنك إلشل إذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون بال الله بالقرآن يسب ولدك أنك أتروك بمت أسات قدام ريرم إلى بال الله سلزي توبة عشان مؤمن توبة عشان وانجل باشسات توبة تياشان يسبلتون الله نسالن كولا فإن هؤلاء للشاتي لفني مسر شيشتي نتبتش الثلاثة شيشتي عنوان السعادة يروري جز لركبوت مكنات النيم إلى يروري لونوت ملكة النيم إلى سلزي بدو جمري بلوتن إن كتابي تجمروت كذا بدو جمري إن شيش تجز دمو يركب سبب بدنيا باخرة نجا لوتوتك ملكة الله سبحانه وتعالى بابيسات يا شكران إن دعنا دمو مصيبة بيمت بيان سات دمو صبر ياشان إن دعنا دمو وانجل باشي سات دمو يا لان اتكنا بلان إن شيش تي بحري يتلعب بس يونسب أخير الدنيا مك استكاكلوتك ملكة إلى سلازي هو لمناي توبة للاشن يا الله هنيت للتكنبلنا إتجبان بلوتن يا الله هنيت إتكنبلان سب بونجل كاي إزوت ترانسب يكأمانك إتواردان بدنيام يتوارد جهنم إبلايان سب يونام بلوتن سلازي إن شيش تجزا شالنان للاش نبي إتجبان بلوتن النبي عليه الصلاة والسلام إن شيش تيجس دمو بتلاقي حديث نيم أوالكون بعدين من بالو نبي عليه الصلاة والسلام إن الله سبحانه وتعالى إذا أحب قوما يسب ولد بود دسات ابتلاهم يفتن إمام بالو نبي عليه الصلاة والسلام فمن رضي يا الله عني فتنا يود دسب فله الرداء لو وديت عليه بالله كدبال ومن سخط إن الله يمت أي مصيبة دمويت ألا فعليه السخط تعالى هيد تلاش عليه بال وعزم الناس بالو دمو إن دقنا تسب ولد بلا إبز بيان سب الأنبياء يا الله لوكتنياني نبياي شاي مصيبي بس بيمان بال ثم الأمثل فالأمثل بال تعتزوف دمو يا نبياي شاي يا نبينا عليه الصلاة والسلام أنك تكيتلا يدانا يسب بدرجة جاي مصيبة إبز بيان بال النبي عليه الصلاة والسلام نبي شاي تفتنون نبي محمد عليه الصلاة والسلام تفتنون نبي الله إبراهيم تفتنون نبي الله عيسى تفتنون نبي الله نور تفتنون نبي الله إبراهيم تفتنون كل يمكن نبي تفتنان صبر أشي الله دمو يروري جزا كفلي مبلوتن الله سبحانه وتعالى بالقرآن كاي ميني لان ومن الناس تسبولد من يعبد الله على حرف بال بجره هونان الله سبحانه وتعالى إتجازانا لب فإن أصابه خير اطمأن به خير استيرك بيدمو بابي بيمان كاي ترجعان بال أبو تبل موت بي بدأ وكاي بدين كاي بسلات كاي بزكا كاي بتلاقي يجز مصيبة بالجيجبي اتميتشان فايلان تكيبلان قلبك تترجعات بال الله سبحانه وتعالى وإن أصابه فتنة دمو بمتبي بدين كاي بتفتن بسلات كاي بتلاقي يجز مصيبة تيمتشبي قلب على وجهه بين فنيتكنا بالأنبال خسر الدنيا والآخرة ينكال لي سب بدنيا باخرة مكسرن سب ينكال لي قلت سيونا كسارة إلى الله سبحانه وتعالى سلزي بيتاي بششتي قس چالنان أتنانا للاش نبي اتقبان بلوتن شي اعلم چال إلان أرشدك الله لتعاتي الله سبحانه وتعالى لتقزوت الله يمرهاني چال إلان أن الحنيفية بلوت ملة إبراهيم يا إبراهيم أنجا إتت حنيفية يا إبراهيم أنجا بلوت دمو تشرك أنجا راكتان بتوحيد يتناتنت إبراهيم الله سبحانه وتعالى بتوحيد يشيل لميمو بتوحيد يتأنو تشرك يراك النم نبي عليه الصلاة والسلام نبي النمنار
أن تعبد الله دمو للتجزاين وحده بيتك مخلصا ترتشيهان له الدين لا الله سبحانه وتعالى دين بمولو تشرك راكان الله وتبعت الجزيان قوشتا إلى بهاني الله سبحانه وتعالى للتجزاين التاي إبراهيم دين بلوت التاني الله سبحانه وتعالى لبتشكاي بلتجزو ديني بمولو لوها أسين بلاوي إلى تكيبل كما قال الله تعالى لك الله سبحانه وتعالى بقرآنك يبالكو إنزول إتاي كتابنيا يرورين كتابنيا ليسلمنا لفون أكرون وطون وردون ليسلمنا أصوتي على بيمجز ولا أصو أخير فونو إيدون عدد استيوالكو يا الله القرآن يا متون أنقول مجمر أساوي بالله الثاني عدد سبب استيوال قرآن أمت حديث أمت تنبيتيل صلواتيل لموت صفاتي كري عربتيل شيشتنكتيل سابتديل دلكت قدر بيان آيامتيل بسر قوروتيل سلاساي جورج قرآن يقرونيتيل የተለያየ ግትክራት ቁርአን ደሊል አምጣ በሎት ያትከሻል ስለዚህ እየደደ አሳወቅት ያዋልክ ምን ይላል የአላህ ቃል ይውልላል አኩ ምን ባለ كما قال الله تعالى لك الله يبارك ባለ وما خلقت الجن جني الفطرኩ ያው ባለ الله سبحانه وتعالى والانس የሰበን ወልድ አልፈጠርኩ ባለ ኢላ ቢዮን እንጂ ነጥብት ኢታንት በቃ ቢዮን እንጂ ባል ሊዕቡዱን ይን በብቸኝነት ሊድገሱኝ ቢዮን እንጂ የሰበም ወልደ ጅኒም አልፈጥሩኩ ባል የሰበ ወልዳው ጅኒም ቢድገዛ አብሬቴንም ቢድገዛ ቃጥባሪንም ቢድገዛ ኢስነይንም ቢል መገርገበያንም ቢል አብዱልቃዲር ጂላኒም ቢል አብዶየም ቢል ሶርጋኒየም ቢል ሰይደ ባድርም ቢል ኤምቦቃም ቢል ቡሸቦቃም ቢል ይርዘጋራም ቢል ዋሬም ቢል የተለያየም ግዝ ቢያሽ አላህ Subhanahu Wa Ta'ala ግን የሰብ ወልደም ጅኒም የፈጠርኩኝ ይሄን በብቸኝነት ሊድገዙኝ ቢሆን እንጂ ለገና አላማ አልሆን ይላል ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ልትገዝነይ ይድገባን አላህ Subhanahu Wa Ta'ala ኢንኩ ይላል ሐኒፍ የበሎት የኢብራሂም ተኡንጋ አላህ Subhanahu Wa Ta'ala ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ምን ባለይም ثم اوحينا ያተነሜት ወሂ አሽናን ኢለይከ ያተኔት አንተቢዕ ተኪተል በበሎት ሚለተ ኢብራሂም የኢብራሂም ኡንጋ ተኪተል በበሎት ያተነሜት وهي شينان بال حنيفا قط يبالي ابراهيم تشرك راقاني بتوحيد يصننار وما كان من المشركين ابراهيم تمشرك جامي انبر تنبي الله ادم جمران اسك نبينا محمد عليه الصلاه والسلام نبياي چاي يطارو يناريت يالله عليتنا كلم بتوحيد زور ادني لا اله الا الله بيليني تا الله وجه بحق ادغزو ያን ጎሽተ ኤለ ቢሊኔ ነብያይ ቻይ ሁሉምንም አድንኒምናል በሰላት በሶመን በሰደቃው በዘካዋቦት በተለያየ ግዝ ሊትለያዩ ያቀጥላል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ገመጣል የሻረይ አለ በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ተቋጭ አቃናናን በቃ በነብዩ ተዘጋን ነገር ግን በተውሂድ ዙሪያ ግን ሁሉምንም አድንኒ በሐቅ ادغزو ያን ኤለ ታላህ ውጭ ቢሊኔ መልእክት ሁሉምንም አድንኒ ታአደም ጀመራን እስከ ነብዩና መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ያሉ ነብያይቸ ሁሉምንም ይጣሩናር አይለን ወደ ተውሂድ ያኩ ኪታበኝ ቢጠለም በይቤጂም ያዶን ቃዋ አዶ ዳዶ በሴዛም በጫላም ኢርዘው ኢሌኔግስ ወደዳኒ አላህም በይወድም ቁርአን በይችልም ሐዲስ በይችልም ቁርአን ተፍሲር ቅሮት በላይ ወርዳም ቢልም ሐዲስ ቅሮት በላይ ወርዳም ቢልም እንደገና ደግሞ ጉመረ ኪታብ የዋሃቢየን ባላን ሐዲስ ለትቀበሉ ቢያትረሙም ኡንጋይ ቢዘገቡም የቂያማ ነገ ሂሳብ ትሪትረሽና ቱሃም ተኛም አቱሁም ባላህ ቀደ ይቀርቤኔ ያወለከ ቤተት አረመትካይ ትቴንዛት እኛም ባጢል ያወልከናን ግዝቦን ኡሃም ባጢል ያወልጋን ግዝቦና አላህ Subhanahu Wa Ta'ala ይፈርዳን ይፍረድ አላህን ተገዙ በሎት ውሸት ሆናል ታላህ ውጭ ያለይ ተገዙ በሎት ሐቅ ሆናን ግላበጥ አቲራን አሎ አላህ በዱንያም ዋጋ ከፍላን በአኺራም ዋጋ ከፍላን አላህን ተገዙ በሎት ዋሃቢይነት አሎን አክራሪነት አሎን ወጣሪነት አሎን ገታሪነት አሎን አላህ ልትፈሩ ይገባ የጌታበኛ አታጭበርብሩ አትዋሹ ቁርአን ቅሩ አልቀራሞም ቅሩ ተፍሲር ቅሩ አልቀራሞም ሐዲስ ቅሩ አልቀራሞም ቡኻሪ ቅሩ አልቀራሞም ሙስሊም ቅሩ አልቀራሞም አቡ ዳውድ ቅሩ አልቀራሞም ኢብኑ ማጃ ቅሩ ነሳኢ ቅሩ አልቀራሞም ቅሩ በፊቂ ብቻ ቀራሞን ፊቄሚ በደንብ አልቻልኩም ያ ኢማሙ ሻፊዒ ፊቄሚ ብችሉ ከፍ ብትሉ የሮሬ ኢማሙ ሻፊዒ ነይ ፊቄ ብችሉ ኢማሙ ሻፊዒም አለ ሱና የተውሂድ ይጣሮን ሱነ የበላያሶን ባጢል ያወግዞን ሙብተዲ ይጠሎን ቢዳ ያወግዞን እንም ሰብቸና አብሬተን ባይወርዱ ቃጥባሬን ባይወርዱ እስነይንም ባይሉ ቃጥባሬን ባይሉ አንዲየም ባይሉ ዳንየም ባይሉ የጌ ኪታበኝ አታታል አላህን ፍር ተክነበል ሊንደቸነ ላቡቸነ ለማጣቸነ ለዋሽተና ተለያየ ሰብ ሐቅ አስተሚሩ አላህን ፍሩ ታምቶታም ቀደ የቀብር አፈር ትትበሉ ቃጥባሬ ፎርኝም ትትሄዱ አልከሶፈኝም ትትሄዱ በቀብር ሴዛም ትትሉ የቀብር አፈር ትትበሉ እርተት ታግዱ ጋሪረ ትትሄዱ ተትሞቱ ቀደ ተውሂድ አስተሚሩ الله سبحانه وتعالى القرآن من جزم بالا ذلك الكتاب لا ريب فيه إتاي قرآن شكم إلى ببال هدى للمتقين لمؤمن شيء ممران بالا درو كتابنا يقول والله أحدنا تلفسرنا دعوة لاشنا بل ليوردن كيرو إلونار من متى يبالغين قرآن يفسر بيان ساعة متى إلونار قرآن فسرت إلى تشالو إلونار أشعري هاي شيء صوفي هاي شيء يادسف أنك يتكتلون سبتة قرآن فسرت بلوت بل يوردان زلابك عنان بركة إنك عن إلونار
بالله تي هجار كاتباري تيل إسنين تيل عندي يتيل بالله قوت تي كتيل أدم باي مسلم أنك أي قارتيد يسعد بعد دقم تتراسي دهنك تيجا في أدم إلى مسلم جين توحيدي ودين بلا يوردان لنا بلا يامت أنك جمالين بالله يقول أنك تلون جمالين دبتيت إلى جيلون جمالين بالله تياشارك جيلون جمالين بلا يامت أنك جمالين من جي أكيد توحيدي أستمر أنسب عينكو بلا يامت نبي يايشا يلاكوني نبي عليه الصلاة والسلام يقارن دتني يحزنار لباسني مولو بمولو نقابل يلبسوا شرك ياترونار نبي عليه الصلاة والسلام تونك أي قاري دو ياترونار إرزاي قدو ياترونار بلا من تلتلو ياترونار بغني أن تلتلو ياترونار بايام تدقفو ياترونار جبنو بلو ياترونار نبي عليه الصلاة والسلام داب بسيزاش بلو ياترونار عبي بسيزا بلو ياترونار نبي عليه الصلاة والسلام ስለዚህ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም በቀብሬት ደግሞ ኢማኑያን መስጊድ ያትሩናል ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሊሞቱ 5 ነግት ይቀሪሙ ለአነቱላ አለ اليهود والنصارى ባሉ ነብዩ አለይሂ ሰላቱ ባይሁዳን በነሳራም ያላህ ቦጆ ጣት ይወረድብኝ ባሉ ለምን ittakhadhu qubur anbiya'i masajid የፈየፈያይ ሰብቸ ኤታ አላህን ትገዝባኔት አሶ ኤንዙ ባሉ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሲተራገሙ ሞቱን የጌ ኪታበኛ አብሬት ሄዳን ቃጥባር ሄዳን አርከሱ ሄዳን ሶርጋን ሄዳን ኢርዘያግዳን ኢርዘቲያግዲ አንዘጅግላን ኢላትር እንዳች ሊሽፋፈን ኢላዙ حرام جس بقلت ليودو سلولد بقلت ليودو شركة إلاترو سيتش بتكباش رمضان يتفبشان جسماش بتراش رمضان يتفبشان مفاك بتكمش رمضان يتفبشان بالوني آيتك مانجس تياوالكو يروري جس بالله يا شهر كسب صلاتم كرمضانم كل جزء يتفبيانه جزء شركة تيودو جنا جس تيودو يسبول ديات تالون الله ليفرو ليتكنبلو يتجبايمان أتوم لك تكيتلوت إلبهم حق يود إيمان نفسه شولهم يون بالكم يون تبعد ما ممت تجنبا دم يمت حق يود مانجس تكيبلو يقراني تكنبلو يا حديث تكنبلو يا نبينا عليه الصلاة والسلام سنة تكنبلو إيطاليا واجان دناو تشفافنوت قارو لقارو هيدوت عدم تكميلي بدنيا باخرام وردت يا مج أنانجس سلزي للنبي عليه الصلاة والسلام يا تنميت وحي عشينان إبراهيم أونغا تكيت البلوت إبراهيم أونغا دمو بتوحيد يسأنا الله ببتشينة يعمل كبيان تالله وجعله جس يري كبيان أونغا بالنا النبي عليه الصلاة والسلام وديم سلزي كل مناي عني فنو التكنبلوت على بنا ماشي فإذا عرفت بشالك أن الله سبحانه وتعالى خلقك يفترى يونك بشالك لعبادتي وعن بجلد جزوت يفترى يونك بشالك لابريت يبلك عتباري لاندي إيه بتأمي جرماني جزوكو أبريت عتباري أنا كسو إلوس موتون هرمانيم قبو تدقفهم بالان كذب بيودم ያልከሳባ ባይ ላለበሉ እንጭነና ይደው ይትደሉ ቢልም ያልከሳባ ባይን ካለ ባይ ተለቆት እንታቢ ተቀጠለ ቢሉ አልከሳባ ባይ አላለፎን አረመኒም ገቦ ተደገፈው ቢልም ኢንዴክስ በሁሉ ቢጢሉም ሞቶን ነብዩም አለይሂ ሰላቱ ወሰላም ሞቶን እንኳን አልከሲ እንኳን ቃጥባሪየ እንኳን አንይ እንኳን ዳንይ እንኳን ሰይድና አባድር እንኳን አልከሱ ይቅራን ነብዩም አለይሂ ሰላቱ ወሰላም ሞቶን الله بقرآن كاي إنك ميت وإنهم ميتون بالهم أتم تيموتا تاتم يتكراكرون سبتة يعتنم يوم قلت كيبلو سبتة بالله يعملوا يكادون سبتة كلهم كإيموتون يكامن بالله كأدت يتكراكرون بالا الله القرآن أوردان سلازي نبي عليه الصلاة والسلام موتون الكسي موتون كأتباري موتون الموتون تلا سبالا إرد بنبل موتون يسبول دمو كلهم كإيموتان دمو إبلان إسچانسب إسنبانسب ميت على بيسب لباس لبسانسب زنابي فرانسب مكيني فرانسب بوجو إفرانسب آت إفرانسب يتلاقي جزي فرانسب أينك تتجزا الله سبحانه وتعالى تتجزا سماي دتشي فت كل جزي فترة الله تتجزا سلازي كلهم كموتان الله سبحانه وتعالى تجزو تلبنا فإذا عرفت بجال كبال أن الله خلقك يفتراك بشالك لعبادتي أهلت جزود فعلم شال أن العبادة عبادة دمو لا تسمى إلى أروتا عبادة بالين إلا مع التوحيد توحيد بالبيتينج الله وش بحق الجزء عن قوشت إلى بالان بقلبك عطر بارمتك أوالك عني بابلين يا شيء أنا يجز لا بالا يا لا شيء سب الله سبحانه وتعالى عبادامك إلى كيبله عبادام بالي إلى أرويلا كما أن الصلاة ثلاثة لا تسمى صلاة بالي أي أروتا نكو صلاة بالي أي أروتا إلا مع الطهارة تطهارة تؤدو جسم تطراتوت نصو تونوت جن صلاة بالي تروتان انجي يالا ودو ادسب نك بيسن صلاة بالي اي ترو يانكو يالا توحيد ياسو يان دمو عبادة بالي الى تروي فاذا دخل الشرك شرك بغبا في العبادة بياسو يان عبادة بصلاتم بصومن بحج بزكام بذكر بتلاقي جس شرك بغبا تالله يالا اكل بتربوي في العبادة بعبادة فسدت اتبلاشان مك عمد يونان الله سبحانه وتعالى فجعلناه حباء منثورا على الله يكافر تشا ياسو يعني الى فيانا يوطو يورداني بلا يقيامه نغ بس بناني يوندبنك يا مچاتيرني مان تاتزوف دمو ياواركو يابننا مان بال اخلاص لبيا الله انت غزوتي لبيا الله ببچينت انزوتي لبي يابرني النبي مان الى الله سبحانه وتعالى ስለዚህ ሽርክ በኢባዳ በገባ ፈሰደት ትብላሻት ካልሐደት ልክ የቆሻሸኩ اذا دخل في الطهار طهاره بونه በመይ ሹማን መጠ ቢገቢ itነጀሳነኮ ሽርክ ያለ ቢሰብ ኢባዳ ካይ ሙሉ በሙሉ ኢነጅስ ያጥፍ ቢያን
ኢነ ቻሉ ተለብነ አዴ ቻይ አቤ ቻል ማጤቴ ቻይ ዋጄ ቻል ማጤ ቻል ኢነ ይግስ ሁሉምና ቻሉ ተለብነ ኢነ የልቻለ ሰብ ኢነ ያላስተካከለ ሰብ በጀሃነም ዘላለም ይነዳል ሱም ከሙስጠፋም ቢሆን መሐመድም ቢሆን ሐጀልየም ቢሆን የከሸም ሰብ ይሁን በአላህ Subhanahu Wa Ta'ala ያጋራን ሰብ በስምክ ብቻ ጀነት ለገባ ዘርማንዘር ሙስሊም በእውነት ጀነት ለገባ ኢርዛ ያግዳን ግዝቦና ቢንቲት ገዛን ግዝቦና በጀበነው በሴዛይላን ግዝቦና ጫተው በጫላይላን ግዝቦና አብሬትዬ ቃጥባርዬ አንድዬ ዳንድዬ ሶርጋነው ቃጥባሪው አብሬትዬ እንደገና ደግሞ ኢስነይ ነው ትርክም ላንሰብ ቦና ኢባደክ ተቀባይነት ላይ ጅራ ቡቅታሽት ማግደል ወደ ደምጠና አላህ Subhanahu Wa Ta'ala ደጭን ፈጠራ እንደገና ሁሉ ጊዜ ፈጠራ ነቃት አይነኩ ታላህ ውጭ ገነ ግዝት ገዚ ኢሰብቸኮ አቅም ቆት ቢነብረይሙ ተመስጊድንም ለልጠፍ አልከሲም ታልከሱ ተመስጊድንም ለሌዱ ቃጥባሪየም ተመስጊድንም ለሌዱ የጋር እንደተንም ወልደንም ዘመድ አዝማደንም አደጎ ለሌዱ ለምን ሞኝቶ ነው ለምን ሸይጣን ትፈቀርቡማን ለምን አይችላኔ ኪታብኝ ትፈቀርቡማን ለምን ይሁንኔ ትፉኛኔ ይወስደማን አላህ Subhanahu Wa Ta'ala እንተዱም ባላ ቢጠሩም ላይስመኡነ ዱዓኩም ዱዓሚ ለሰሙ ባላ ወለው ሰሚው ቢሰሙን ካን መስተጃቡ ለኩም መልሰዋቦ ተላቀቱል ባል ወይም መልቂያመት የክፉ ብሽርክኩም የቂያማ ነግ ደግሞ አቱም ባሼሙ ይደባ አቱም ባሻረኩም ሽርክ ይኪዶም ባላ አላህ Subhanahu Wa Ta'ala አማ ይጂቡል ሙጠር የተቸገረ ሰብ እሺላን ማኒ ወይክሽፍ ሱአ ችግረም ገለልያሻን ማኒ ወይጃልኩም ኹለፋ አርዲ የደቼ ምትከያሽማ ማኒ አይላሁም አላህ ታላ ገነጎሽ ተአላ ኢላ ቀሊለማ ተዘከሩ ቀለም ዲስ ታስቡ ስለዚህ ታላ ውጭ ያለ ጊዜ ይገዛን ሰብ ኢባዳክ ሙሉ በሙሉ አስተረም ግን ሐጅ ቢያሽ ተጩነት እስከ ባሊቅነተም ጅንጌ ተብርድ ልብስ ውስጥ ባይዎች ሰላተም ከቢሰግድ ተውሂድ ቤለይ ይለጠቅመ የጀሃነም ጅረት በላያት ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ወማ خلقت الجن والانس الا ليعبدون ባለ ጅንም የሆኑ ኢንሰም አልፈጠርኩያው ይሊድገዙ ቢሆን እንጂላል ስለዚህ ይሄ እነይስ ቻልናን አቂደነ ቻልናኔ ሌላሽነ ይድገባን ኢባዳ ደግሞ ያለ ተውሂድ ኢባዳ ባለ ይለጠሮታ አላህ Subhanahu Wa Ta'ala ደግሞ አጢዑላህ አላህን እሺ በሉ የወን በሉ ታዘዙ ዋጢዑ ረሱል መልእክተኛም ታዘዙ ኢላን አላህ Subhanahu Wa Ta'ala ታላ ውጭ ያለ ይግስ ተመልእክተኛ ውጭ ያለ ይግስ ይደጉን ይላል فإذا عرفت بشالك دمو وين دمو بشالش أن الشرك شرك إذا خالط العبادة إبادة يسجداني صلاة يصومني صوم ياسو يعني حج ياسو يعني عمره يوب يعني زكاة ياسو يعني خير جس كل شرك بدكلا قلبي أفسدها يا بلا شيطان وأحبط العمل بلا مين دل يا بلا شان وصار صاحبه مشمي وين دمو مشتم تونات من الخالدين في النار تجهنم تيزو تروني سبتة تونات وين دمو يونون شرك على بي سبتة عرفت شالك أن أهم በጣም አሳሳቢ የሆነ ማዓለይክ ባተደር ማዕሪፈቱ ዛሊክ ኢነ ቻሉት ለአላህ ታላህ ይትከጀላን አይخلሰከ ሊያጠራህ من هذه الشبكه تيتታይ ሽርክ ወጥመድ መሎት تيتታይ ሸበከ በሎት ተሽርክ ችግር ወይንም ደግሞ ተሽርኪ ወጥመድ መሎት ተሽርኪ ሽክ በሎት وهي الاشراك بالله ኢሻም ሸበከ ይሎታነቴ በአላህ ያጋር ቦታን ችግር ነጸሊያውጭህ ይትከጀላን ኢነ ይበቻልካ ኢባዳ ለማያሱ ያነክ በቻልካ አላህ ተሽርክ ሊያጸዳ ይትከጀላን ይላል الذي قال الله تعالى فيه ቢብታሚ በሽርክ ጉዳይ አላህ Subhanahu Wa Ta'ala ባለቢያን አንጉቼ እኔ ባልነመይኩ የጌ ኪታበኝ አልገሲ እንኩባሉ ቃጥባሪ እንኩባሉ አብሬቲ እንኩባሉ ዳን እንኩባሉ ወደፊት በቀራ ምንኩ ታንዞን ባሉ እንደገና ደግሞ ባልከሱ ያፈሎት ቃጥባሪ ተትበርድ ጄጄት ተስልምነ ውጭ የሆነ ጊዜ አልኩት የሩግዝ ይችላል ኤላ ታላህ ውጭ لا يعلم الغيب إلا الله إلا القرآن يروقز إجلان أدم إلى الله وجه نبي عليه الصلاة والسلام يروقز أدم إجلان سب إلى الله وجه بالون لنبي يايشاي بهيوت بنار بيسات الله تعمرات لونو لنبي النتنيم الله سبحانه وتعالى يتوسن جز يا سليمان تاتي وجهين وليم يون صالحيم يون أو قردم يون قريبم يون يتي أدبارم يون يتي أوغارم يون كتابنيام يون يروقز إجلان إلى الله وجه يروقز إجلان بالا يا والا كسب ጦንቃይ ወይንም ደግሞ የሩግዝ እስላም ባላም ባድሰብ ያመነሰብ ይከፍራት ይስልምና ይወጫል እነ ቻሉት አለ ኢነላህ አላህ ባለ በቁርአን ላ ይግፍሩ ኢለውሚር ባለ አላህ Subhanahu Wa Ta'ala በሱረቱ ኒሳ በ48 ኢነላህ አላህ ላ ይግፍሩ ኢለውሚር ባለ አዩሽረከ ቢሂ በይደር ያጋረሰ ለይ ዲባዬ ያሸኝሰብ ዲባዬ የንዘኝሰብ ኢለውሚር ባለ አላህ ወይግፍሩ ኢሚራው ባለ ማዱነ ዛሊከ ሊመየሻ ተሽርኪ ውጭ ላለሰብ ተሳሰተ ላሸሰብ ኢሚራው ወይንም ደግሞ በወንጀል ከልክ በጅራ ኢማግ ጀነት ያገባል ሽርክ ያለ ቢሰብ ደግሞ በጅራ ኢነዳኔ የጀነት የትከነበላን ኢሌን ኪጃሎት አድሚለ እነቻሎት አለብን በአላህ ያጋረሰ ለካፊር የከሸም ግዚያሽ እንኳን በወሽትንግር ከተሄደ ቅራኔ ቡምባት ከተሄደ ፈየግዝ ቢያሽ አላህ Subhanahu Wa Ta'ala ለፍቂ በላይ ለምን ዋና ይግዝ ኢላ
በቀልብካ ታላህ ውጪ ጎዳንም ይጠቅማንም ይሄ ባላን አልቃጠራን በቀልብካ አለንዛል ባረመትከ አላዋለካን ስለዚህ ይሄ ሌላይኮ በአላህ ሽርክ ሊያሻርካን ሰብ ማርተ ኤሌ ሽርክ ሌለቢሰብ ደግሞ አላህ ቦንጀል ከልክ ላቀሬ ግስ ለጎደለ ቢግስ ወይ በጀራ ኢማግዳን ያወጨ ጀነት ያገባል ወይንም ደግሞ በጀራ ይገባ አላህ Subhanahu Wa Ta'ala ሊሚሪያ ያቀትላን ኢታይታ ተመሽየትላ ያላህ ዲዚታይ ቢከሽም ያድጋን ቢከስም በወንጀል ከልክ ይቀጣወጭ ያንበሎትን ስለዚህ ሽርክ ያለ ቢሰብ ተጀሃነብ ኢነደ ተመቶ ዘማን ቶሽት መቶ ዘማን ይወጫን ኢሌን ኢለከጀሉኒ አባዳል አበት በጀሃነብ ኢነዳን በሎትን ስለዚህ ተጀሃነብ ነጸለውጦት በአላህ ደር ታጋሮት ሙሉ በሙሉ ነጸውጦት አለብና ጃአለኒ አላህ ወያኩም من الذين يستمعون القول فيتبعون احسنه والسلام عليكم ورحمه الله وبركاته